ماشي سهل. ها شدي شدي. الحديد يحب الحديد، عندك الزهر صبتني في طريقك. سمحي لي. ولو كان صارت لك في الليل برا على المدينة، في غابة، في ليلة بلا قمر، الريح، الشتاء، البرد، الرعد، وانتي وحدك. وانا وش داني في الليل؟ ما تقدريش تعرفي الظروف. ما كان الحل، بدل الروده والروح. تنحي الروده الفاسدة وتقلبي على الاخرى، la roue de secours، وتصيبيها بلا نفس. الريح، ظلمة، بالك قطعين طريق، بالك ديوبة. بصح السير أنا كنت جايز ونتلاقى. لا لا، خلي خلي توسخي يدك، هذه خدمة الرجال. انتوما نساء معمولين لحاجات أخرى اللي تخليكم مهنيات ولا تين برواحكم. انت يا مزوجة ولا مازال؟ ولا مطلقة؟ ايوي، زواج اليوم واعر، المشاكل، الدراري، السكنة، واللي ماشي مزوج كيف كيف ثاني وحده، ضيق الخطر، enfin المشاكل. اي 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 اي، تتمشي بهذا الخطر، راكي تلعبي بروحك يا مرأة. حديد الروده راهم حاكمين غير بالبركة. اوا انتم نساء. اي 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 اي، ولا لا لا، دوك نزير هذه، دوك نزير هذا بهذا، وتقدري تمشي بسيارتك 20 سنة وما تخافيش. هاوا بلا بينا رجال، واش حالتكم يا نساء؟ حطوا الردة تحت السيارة. خول، روح جيب حجرة. ماشي هادي، شوف وحدة كبيرة عليها. حاول حسب خردة. هي لهنا. اين هنا؟ نخاف نتشكى. ما تخافش. Oh.